ناظرین، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان ہی رکھن۔ تے ماڑا ناں ہے شان نوشاہی قادری، تے تساں تکنے پے ہو اساں نا نیو یوٹیوب چینل کشمیر پیراڈائز ولاگ چینل۔ تے سب تو پہلے نویں اچھنے آلے جتنے بھی حضرات نے، انہاں اگے ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کرن۔ تے اس تو بعد بیل آئیکن کی بھی لازمی پریس کرن تاکہ تساں کی اساں نی ہر نئی اچھنے آلی ویڈیو نی نوٹیفیکیشن آئی جاسی۔ تے اج نا اساں نا ولاگ ہے ڈڈیال، زمان چوک توں پلاک نا اساں نا ولاگ ہے۔ تے اس ٹائم میں اپنے گھرے توں باہر آں، نکلن لگا، اساں گڈی چ بہن گئے آں۔ تے اے جڑا ولاگ ہے ڈگار تھوں، کیونکہ ماڑے گھر ڈگار ہن، تے ڈگار تھوں جڑا اساں نا ولاگ ہے، ڈڈیال تک، بلوٹ چوک تک اساں بنائی چکے آں۔ تے اج نا اساں ولاگ جڑا اساں سٹارٹ کرساں زمان چوک تھوں، تے تساں ساڑے نال رہنا۔ تے چلو چلنے آں، اساں اپنے ولاگ نا آغاز کرنے آں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے ناظرین؟ تساں نا سارے ٹھیک ٹھاک ہو، خیریت نال ہوسو؟ اللہ پاک اگے دعا ہے، اللہ پاک تساں ساریاں کی اپنی حفظ و امان وچ رکھے۔ تے تساں تکنے پے ہو اساں نا یوٹیوب چینل کشمیر پیراڈائز ولاگ یوٹیوب چینل تساں تکی رہے ہو۔ تے اج اساں جانے پے آں، جیسا کہ تساں کی شان بھائی پہلے بائی چکے کہ اج نا جڑا اساں نا ولاگ ہے، او آ زمان چوک ڈڈیال توں پلاکاں نا، چونکہ اساں ڈگار توں اس ٹائم دوران سفر وچ آں، تے اساں اس ٹائم ڈگار آں، تے ڈگار توں، چونکہ اساں ڈگار توں چھترو نا اساں جڑا ولاگ ہے، او پہلے بنائی چکے آں، اس وجہ توں اساں اتھوں نہ بنانے پے۔ تے انشاءاللہ تساں کی اساں جڑا ہے او زمان چوک توں کنی تے ڈڈیال نا پورا بازار انشاءاللہ، پورا شہر تساں کی دساں، اس تو بعد پلاکاں تک جڑیاں خوبصورت جگہاں نے، انشاءاللہ ڈیم نا نظارہ بھی تساں کی کراساں۔ تے اس ٹائم ماڑے نال ہن، تساں جاننے ہوسو بھائی شان نوشاہی قادری صاحب ہن جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، تساں ٹھیک ہو؟ الحمدللہ جی، آپ سنائیں؟ اللہ نا شکر جی، ٹھیک ٹھاک۔ تے اس تو بعد اساں نے نال ہن جی، پچھے جڑے بیٹھے نے، محمد قیصر صاحب ہن جی، جنہاں نا تعلق یو اے ای تو ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو تساں نا؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ اس تو بعد جی اساں نے نال ہن جی دوران سفر جی حسیب ملک صاحب ہن جی۔ تساں نا کیا حال ہے جی؟ جی اللہ پاک نا شکر ہے، ٹھیک ٹھاک۔ اچھا، سارے بندے ٹھیک ہن جی؟ تے اللہ پاک تساں ساریاں کی بھی ٹھیک رکھے۔ تے میں گزارش کرساں سارے بندیاں اگے کہ جڑے نئے ویڈیو کی تکنے پے ہو، اساں نے چینل کی زیادہ تو زیادہ سبسکرائب کرو، اساں نی ویڈیو کی لائک تے شیئر کرسو اپنے فیملی ممبرز تے اپنے دوستاں نے نال۔ تے ہن جلنے آں تے اپنا ولاگ جڑا ہے او سٹارٹ کرنے آں۔ تے اساں نے نال رہسو۔ السلام علیکم۔ ہاں جی ناظرین، کیسے ہو سارے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے خیریت نال ہوسن۔ دعا ہے اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان وچ رکھن۔ تے اساں پہنچی آئے ہاں ڈڈیال بلوٹ چوک وچ۔ تے اس نا تساں کی اساں نا جڑا کل دا ولاگ سی، اس نے اساں تساں کی بلوٹ چوک دسی ہے۔ تے چلو اساں دوبارہ ہن تساں کی اتھوں دسنا سٹارٹ کرنے آں اگے انشاءاللہ ڈڈیال تک تساں کی کمپلیٹ اساں دسنا ہے، بلکہ پلاک تک تساں کی کمپلیٹ انشاءاللہ تساں کی رستے جڑیاں جگہاں اچھنیاں ہیں، او وی دسنے آں۔ تے ہن اساں تساں کی دسنے آں اتھوں زمان چوک توں اگے نا منظر۔ تے تساں ساڑے نال رہنا تے اساں سٹارٹ کرنے آں اگے۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے آں ڈڈیال زمان چوک اچ۔ تے تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ اس ٹائم کتنا رش ہے۔ تے اساں ہن اے نیچے روڈ جڑی جانی ہے، اے روڈ جانی ہے ڈڈیال سدال موڑ۔ تے اساں جانا ہے اس روڈ پر۔ اے روڈ جناب، اگر سدال موڑ آلے رستے تساں اچھو تے او وی روڈ تساں کی ڈڈیال کنی جاسی، ڈڈیال آڑا جٹاں۔ تے اس رستے وی اساں اسے پاسے جانا ڈڈیال آڑے آلی سائیڈ، آڑے تھوں نکلی تے اساں اگے جانا ہے ڈڈیال۔ تے ہن تساں اس روڈ نا وزٹ کرو تے انشاءاللہ اساں تساں ملنے آں نیکسٹ۔ اساں ہن پہنچنے آلے آں آڑا جٹاں۔ تے اس ولاگ وچ انشاءاللہ اساں کی ڈڈیال نا کمپلیٹ جڑا نظارہ اساں کی دساں، جگہ جگہ اساں کی دساں۔ مطلب بالکل کمپلیٹ اے نہیں کہ گلی گلی اتنا وی اساں تساں کی نہ دسنے، البتہ جیڑی مین روڈ ہے، مین روڈ نی حد تک تساں کی دساں۔ تے باقی وی انشاءاللہ تساں کی اپنے اگلے اچھنے آلے ولاگز وچ انشاءاللہ تساں کی دساں۔ تے اساں ہن پہنچی آئے آں آڑے، تے تساں تکی سکنے ہو، تساں کی اساں وزٹ کرانے آں آڑے نا وی۔ تے اے بالکل اساں ڈڈیال مین آڑا جٹاں پہنچی آئے آں۔ تے تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ کتنا پیارا منظر ہے۔ تے ماشاءاللہ روڈ وی تساں چیک کری سکنے ہو کہ روڈ بہت ہی پیاری روڈ ہن بنی گئی ہے۔ اج تھوں تقریباً سال دو پہلے اے جیڑی روڈ ہونی سی، بہت ہی خراب ہونی سی۔ جیڑے اتھے ناظرین ہن، انہاں کی تے پتہ ہی ہوسی کہ کس طریقے نی روڈ ہونی سی ہے، پر ہن تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت روڈ ہوئی گئی ہے۔ تے اے پلاکا تک اس طرح ہی ہے، بس رستے اچ تھوڑا جہا جگہ اچھنی ہے، اتھوں کچی ہے، او وی پکی ہونی پئی ہے۔ تے باقی اے پلاکا بلکہ اے توڑ میرپور تک اے جیڑی روڈ ہے، اس طرح پکی ہے۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے ہاں جی، ڈڈیال مین بازار ہے جیڑا، اتھاں پہنچی آئے ہاں۔ اتھوں اگے ون وے ہے، کیوں اس سائیڈ جیڑی گڈی نہیں جائی سکنی ہے، ادھر خالی اچھنے آلی گڈیاں اچھی سکنیاں ہن۔ تے اس تو بعد اے جناب اساں پہنچے ہاں ڈڈیال ڈی مارٹ۔ نیکسٹ ولاگ اچ ٹرائی کرساں کہ تساں کی ڈی مارٹ نا یا ڈڈیال نے جیڑے وی مین سپر سٹور ہن، انہاں نا تساں کی وزٹ لازمی کرواساں۔ تے اے اساں پہنچی آئے ہاں ڈڈیال گرلز ڈگری کالج ہے، ڈگری کالج اساں اتھے پہنچی آئے ہاں۔ اے تکی سکنے ہو، اے اگے گرلز ڈگری کالج نا گیٹ ہے۔ اے گیٹ ہے گرلز ڈگری کالج نا، تساں تکی سکنے ہو۔ تے ہن اساں اگے پہنچساں اس روڈ پروں۔ اساں جیڑا مین انشاءاللہ بازار نا وی تساں کی وزٹ کرواساں اپنے نیکسٹ ولاگ اچ، کیونکہ اے اساں ہن اس رستے واپس جانے، اگے جانے پے آں پلاکا، تے اس وجہ تو اساں اے سائیڈ پروں نکلی آئے آں۔ تے ہن اساں تساں کی مقبول بٹ شہید چوک، اس نا وی تساں کی وزٹ کرواساں۔ تے تساں اساں نال رہنا، تے تساں روڈ نا وزٹ کرو ہن۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے آں مقبول بٹ شہید چوک ڈڈیال۔ تے اس نا تساں کی تھوڑا جہا اساں اتھے رکی تے چلو وزٹ کروانے آں۔ سائیڈ پر اساں گڈی پارک کری گھناں، کیونکہ پچھے گڈی اچھنی پئی ہے۔ اتھے اساں اگے جان دیو جی، اس جگہ جان دیو۔ جی ویورز، اساں پہنچی آئے آں مقبول بٹ شہید چوک ڈڈیال۔ تے کیمرہ مین اس نا تساں کی تھوڑا جہا وزٹ کرواسن۔ ہاں جی ویورز، تے اساں اندر آئی گئے ہاں ہال نے، تے اے تساں تکی سکنے ہو، اے پچھے شادی ہال ہے۔ ماشاءاللہ بہت ہی پیارا خوبصورت شادی ہال ہے۔ جنہاں بنایا، دعا ہے اللہ پاک انہاں نے کاروبار مزید ترقی عطا فرمان۔ کیمرہ مین تساں کی تھوڑا جہا دسن، اس ہال نا وزٹ کرانے، تے میں کیمرہ مین کی آخنا کہ تساں کی تھوڑا جہا اس جگہ نا وزٹ کروان۔ تے ہن اساں تھوڑے جے ہور اگے جلنے آں، اس جگہ نا تساں کی تھوڑی، او بہت ہی پیاری جگہ لگنی پئی ہے۔ تے اس نا اساں تساں کی تھوڑا جہا وزٹ کروائی ہونے آں۔ تے کیمرہ مین ماڑے نال اچھن تے تساں کی اے جگہ وی دسن۔ ماشاءاللہ اج لگنا شادی ہے ہال اچ کوئی۔ تے کیمرہ مین تساں کی چلو تھوڑا جہا وزٹ کروانے ہن۔ تے اے تساں تھوڑا جہا وزٹ کرواؤ۔ ہاں جی ناظرین، تے اساں پہنچی آئے ہاں نیو ٹاؤن ڈڈیال۔ اے بورڈ وی لگا ہوا ہے، تساں تکی سکنے ہو۔ تے ماشاءاللہ ایک دور ہونا سی کہ اے بالکل جنگل ہونا سی۔ میں وی اس جگہ کی جس ٹائم اتھے جنگل ہونا سی تکیا ہوسی، پر بہت جلد تساں تکی سکنے ہو ویڈیو وچ کہ بہت جلدی اتھے ایک قسم نا شہر بنی گیا۔ مطلب شاپاں وغیرہ نہیں ہن، پر تکی سکنے ہو تساں کوٹھیاں، گھر، بے شمار جگہ اتھے، لوک اتھے اچھی رہن پے ہن۔ اس تو بعد کرائے پر بندے رہنے ہن۔ تساں تکی سکنے ہو کہ اتھے کتنیاں کوٹھیاں ہوئی گئیاں ہن۔ بس دعا کرو کہ جیڑی روڈ ہے او جلد از جلد پکی ہوئی جائے۔ ہاں جی ویورز، تے اساں بالکل ڈیم نے کنارے پہنچی آئے ہاں۔ تساں کیمرہ مین تساں کی دسن کہ اے پانی جیڑا بہت زیادہ فل ہویا ہوا ہے۔ اس تو پہلے اساں اے نہیں تکیا کہ پانی اتنا فل ہے، پر تساں تکی سکنے ہو کہ بالکل اے پانی جیڑا ہے فل ہے۔ تے اجے وی ہوئی سکنا کہ اگر بارشاں زیادہ ہوئیاں ہن تے اے پانی مزید اپر ایسی ہے۔ تے میں کیمرہ مین کی آخنا کہ تساں کی اے کلوز کری تے تساں کی اس پوری ڈیم نا وزٹ کروانے ہیں۔ ناظرین، تے اساں پہنچی آئے ہاں جی پلاک نے پل اپر۔ تساں تکی سکنے ہو کہ کتنا پیارا منظر ہے۔ تساں کی پچھے وی نظر اچھنا ہوسی، پر کیمرہ مین تساں کی ارد گرد نا سارا نظارہ دسن۔ تے میں کیمرہ مین کی آخنا کہ تساں کی ارد گرد نا سارا نظارہ دسن، اس تو بعد اساں اگلی گل کرنے۔ تے کیمرہ مین اس سائیڈ نا وی تساں کی تھوڑا جہا وزٹ کرواسن، تے تساں تکی سکنے ہو۔ کراس ہے، اتھوں جیڑی اوپر روڈ جانی ہے کوٹلی آزاد کشمیر گلپر ادھر جانی ہے، تے جیڑی اے سدھی روڈ جانی ہے، کیمرہ مین تساں دسن، جیڑی اے روڈ جانی پئی ہے، اے روڈ ہے جانی ہے میرپور، تے اس تو بعد جیڑی اے والی روڈ ہے، اے تساں کیمرہ مین چیک کراسن، اے جانی پئی ہے جی کوٹلی تے گلپور۔ تے اے بورڈ لگا ہوا ہے، تساں بورڈ پر تکی وی سکنے ہو کہ کیڑی کیڑی جگہ کتنے کتنے کلومیٹر ہے۔ تے امید کرنے آں کہ تساں کی اساں نا اج نا جیڑا ڈڈیال زمان چوک تھوں پلاک نا ولاگ سی، او پسند آیا ہوسی۔ تے بس لاسٹ واری تساں اگے پھر ریکویسٹ ہے کہ تساں ساڑے چینل کی سبسکرائب کرنا، بیل آئیکن کی لازمی پریس کرنا تاکہ تساں کی ساڑی نویں اچھنے آلی ویڈیو نی نوٹیفکیشن آئی جائے۔ تے اس تو بعد اساں کی، ساڑا نواں ولاگ اچھنے تک تساں اساں کی اپنی دعائیں یاد رکھیا ہے۔ تے امید کرنے ہاں کہ سارے دوست بھرا ویڈیو کی لازمی شیئر کرسن۔